الهاجسي هبت حبوبك مع هبوب النود، هذا الجزال اللي لا سمعها الناقد ما ينتقد. دعيتها للي دعاني ثم جت يمي ورود، ينصت لها السامع من الشاعر ليام.